هدیه‌ای از دان بهشتی ما وطن وطن، شهری تو بی سر نوشتی ما وطن وطن، هدیه‌ای از دان بهشتی ما وطن وطن، شهری تو بی سر نوشتی ما وطن وطن. چیست استقلال عزت داشتن، بر دیاری خود محبت داشتن. چیست استقلال عزت داشتن، بر دیاری خود محبت داشتن. در زمین شهرتی آزادگان، در زمین شهرتی آزادگان، دانه مهر و صداقت کاشتن، دانه مهر و صداقت کاشتن. هدیه‌ای از دان بهشتی ما وطن وطن، شهری تو بی سر نوشتی ما وطن وطن. جوانی گل به دامان رفت، ایام گل افشان رفت، غزل را می فشانم جای گل بر شانه دریا. اگر دیدار من خواهی بیا بر خانه دریا. خوش آمدید. شعر ما به من نیاز ندارد، به من برای شاعر نیاز ندارد، اما به شما برای خواننده نیاز دارد. خواننده های من از من بهترند و امروز اونای جمع آمدن که من یک دونه همه تون میشناسم، همه تون دوست میدارم، همه تون شاعری که نمیخواهید که بعد حافظ شعر بگید، اما من بعد حافظ هم شعر میگم. کتاب غزل خانه دریا با نام همین غزلی که من آغاز کردم گذاشته شده است. طول قریب نیم قرن، نیم عصر من این غزل ها رو نوشتم. 350 غزل، گلچین. دعوای غزل سرایی ندارم. بعد حافظ اصلا شرمندگی است که بگوی که تو غزل سرایی. اما چیکار کنم که شعر از بالا می آید، از بالا می بیاد شعر و ما فقط تکرار میکنیم اون چی که میگن. ولی بعضی ها میگن که وزن عروض، وزن شعر سفید، شعر نو، شعر کهنه، این گپا همش یک نوع افادان. از همه مهم خرد است. خرد اندیشه سر اندیشه میارد، اندیشه وزن شعر انتخاب میکنه و شعر پیدا میشه. در دوران ما غزل نمیگفتن. این اینجا دوستای ما نشستن، سبزلی و عبدالحمید و همه دوستای ما غزل نمیگفتیم. غزل برای ما چیزی کهنه بود. اما شعر نو وقتی که تابوت میبردن درد مردم سبو کردن نتونست. با شعر نو، شعر سنگر است، شعر میدان است. وقتی که توی عروسی میکردن با شعر نو نتونستن عروسی کنن، باز همون غزل. خب من چی گویم برای غزل؟ من خودم غزل سرا حساب نمیکنم، اما آنچه که گفتم برای من ساختن این کتاب در همین شکل مشکل ترین روز زندگی من بود. 5 سال بالاش کار کردم. بعضی غزل‌ها 3-4 نمود داشتستم در دفتر من، 3-4 نمود. نمیخوام بسیار گپ زنم، من میخوام بگم که من با زبان روسی هم شعر میگم، ارگینال شعر میگم، با زبان فارسی تاجیکی دری که همش یک چیز از شعر میگم. اما من خیال میکنم که من زیاد شاعر نیستم، زیاد شاعر موفق نیستم. من فقط یک انسانی هستم که از آفریدگار برای آن راضیم که در همین زمین منو آورده است، در همین زمین نازنین. و یک وقتی گفتم که با عشق تو انقلاب کردم امشب، غمهای تو را کتاب کردم امشب، تا عشق تو را در دل من خواب برد، با داروی خواب کردم امشب. همین شب با 2 داروی خواب من خواب نبود، با 2 داروی خواب من خواب نبود.
چون که هر کدام شما میدونم که شاعر هستید. اینا از سمرقندی چقند ما اینجا آمدن، از ایرانی عزیز ما آمدن، از سمرقند خوش آمدین، از خوجند عزیز ما اینجا حافظ جان اما اومدن. اگر مردم میدونستم که قدر زیادن ما تئاتر میگرفتیم. رعنا اومدین از ایست روشن، رعنای ظاهردخت با افتخارشون که بزنید این دختر. خلاص من این کتاب برای اون معرفی میکنم که دونیم که غزل نمرده است، غزل زنده است و زنده می شود و در اینجا انسان های هستن که غزل از من خوبتر میخونن. در اینجا یک دختر است، یک جراح، دختر نازنین آریایی با نام سعادت شریفزاده، میکروخیرورگ میگن کو، میکروخیرورگ است. و من میخواستم که سعادت عزیز ما اومده شعر کنن و اثبات شود که شعر دخترم دارد. من بولتی کاره سعادت شریفزاده دختر عثمان شریفزاده شاید. شعر اسرار خمار ساز هاست. شعر اسرار خمار ساز هاست، قفل معنی ها کلید راز هاست. نامه سرباده حور و ملک، آذری افکار فضل کبریاست. جوهری مستوری دور اندر صدف، سهل مشکل کشاست. شعر شرح حال جفت آسمان، در زمین دردهای بی‌دواست. در شهادت نامه عقل بشر، شعر مهر خالق ارض و سماست. ما با اجازه شما نشسته صحبت میکنیم. شعر گفتگوی انسان با خدا است، گفتگوی آن چیزی که نیست. در همه زبان ها، همه کتاب های مقدس با شعر نوشته شدن، برای که نقش در سنگ است. هر یک تاجیک، هر یک آریایی، هر یک ایرانی، هر یک افغانستانی، اونی که با زبان رودکی صحبت میکنه همه شاعر است. شاعر شما بودن جزا است، جایزه نیست. من جزا گرفتم از شما، چون که در سطح شما رفتن و با سطح شما صحبت کردن بسیار کاری مشکل است. در این میان 3 کتاب چاپ کردیم. یک خانمی هست در اینجا که 4 فرزند دارد، تاجر است. این خانم تاجر با نام امیده دولتزاده فقط یک مخلص شعر است. خوشبختانه شعر نمی نویسه. شعر می نویسه چیکار میکنیم؟ اونم میخوان شعر نمی نویسه. اما کتاب 3 من است که چاپ میکند. من خود را یکی از خوشبخت‌ترین دخترای تاجیک حساب میکنم که اولین که با استاد هر صبح هر شام میبینم، مثل آفتاب، مثل ماه. و برای چاپ کردن این جایزه من است که اجازه دادن معلمه عزیز، استاد عزیز کتاب رو چاپ رسونم و خود رو خوشبخت حس میکنم که از چاپ کردن اقلا 10 نفرم 20 نفرم میخونن از استاد یک حکمت، یک درسی زندگی می‌آموزند. استاد ترنمگری عشق هستند، عشق وطن، عشق زندگی، عشق آب و هوا، عشق سبزه و گل و زیبایی تاجیکستان. و آرزو میکنم که در هر یک سخن، در هر یک شعری که مردم از کتاب‌های استاد میخوانند، لحظه احساسات خود رو، لحظه عشق خود رو باز به وطن و دیار خود زیادتر کنند. و تمنیات من برای تمام خوانندگان، تمام تاجیکان همین است که بگذار در تاجیکستان آزادی ما، در وطن زیبای ما، هم خیلی شب نشینی ها، هم خیلی مهربانی ها نسبت به استادان زیادتر باشد. سلامت باشید. برای من شخصا جشن استقلال یکی از بزرگترین جشن‌های خصوصی من است. دیروز رئیس جمهور ما در کوهستان من تولد شدم. از اون بین غارهایی که من برآمدم شما میدونید، از اون دریاهایی که من گذشتم شما میدونید. از اونجا یک تونل باز کردن، نخ باز کردن و
و یک دوست من زنگ زد گفت که من فقط خدای میگفتم که من نکشد و همین روز رسم که از همین تونل گذارم. همین تونل باز شد، همون دوستمون گذشت. این تونلی هست که من دنیا رو با راه ابریشم پیوند میکنه. این تونل در وادی رشت باز شد. روز به روز این تاجیکستان 33 ساله ما عمر یک جوان مرد دارد. در این 15 سالش ما یک دیگرمون کشتیم، عذاب دادیم، اذیت دادیم، دور رفتیم. همگی ما 15 سال عمر داریم. 15 سال عمر امنیت. با کوشش دوستا و رفیقا ما زنده و سلامت موندیم و تاجیکستان ساختیم. وطن ای مادری از طاقت تحقیق خسته، وطن ای شهچناری از شمال جهل بشکسته. ز بعد 100,000 سال ز قهر 100 قبط خاک سیاه علمهای تو بر یادم رسد، فریاد خواهم کرد. وطن شهنامه روح تو را در پرتو نور و ضیا ایجاد خواهم کرد. وطن از سنگ‌های بر سرت بشکسته فرزندهای ناسزاوارت تو را آباد خواهم کرد، تو را بنیاد خواهم کرد. وطن ای مادری از طاقت تحقیق خسته. از زبان همه صدا میتید، نباریم که شعر من است، شعر دل مردم است. از فراز قوله اقبال ما میدمد خورشید استقلال ما. هدیه یزدان بهشت ما وطن، شه کتاب سرنوشت ما. وطن چیست استقلال؟ عزت داشتن، بر دیار خود محبت داشتن، در زمین شهرت آزادگان دانه مهر و صداقت کاشتن. هدیه یزدان بهشت ما وطن، شه کتاب سرنوشت ما وطن. من یک چیز تیار کردم همراه هنرمند خلقی تاجیکستان محرمه شریف که بسیار عاشقای بسیار دارد. میخواستیم که همچون یک هدیه این سروده برای شما پیشکش کنیم. مرحمت محرمه شریف زاده، هنرمند مردمه تاجیکستان. اصلا استاد عزیز سرپد رخسار همین ترانه را در روش موسیقی های خلقی، موسیقی خلقی که در دل همه ما نشسته است، همین ایجاد کرده. یعنی که اگر موسیقی در دل مردم جا شده باشد، من فکر میکنم که حتما با این شعر بلند استاد عزیز در دل همه جا میشد. ننگی منو آری من، تاریخ و آثاری من. ننگی منو آری من، تاریخ و آثاری من. سبزی امیدی من، سرخی رخساری من. سبزی امیدی من، سرخی رخساری من. تاجی تمنا وطن، مادری یک تا وطن. تاجی تمنا وطن، مادری یک تا وطن. لالی من الماسی من، قبله اخلاصی من. لالی من الماسی من، قبله اخلاصی من. نامه شهنامه‌ام مثنوی خاصی من. نامه شهنامه‌ام مثنوی خاصی من. ننگی من و آری من، تاریخ و آثاری من. نوری تجلا وطن، شرحی اوستا وطن. نوری تجلا وطن، شرحی اوستا وطن. مادری مهر آفرین، شهره دنیا وطن. مادری مهر آفرین، شهره دنیا وطن. تاجی تمنا وطن، مادری یک تا وطن. تاجی تمنا وطن، مادری یک تا وطن. نوری تجلا وطن، شرحی اوستا وطن. تاجی تمنا وطن، مادری یک تا وطن. یکی از خانم‌های نمایان تاجیکستان هستند که چند صفت دارن که من دوست می‌دارم این کسا.
وقتی من از قشلاق گریختم و گویا اومدم این کس از فیض‌آباد با هم راه را طی کرده برای دیدن من اونیورسیتت اومدم با هم بزرگ شدیم. همین خانم 80 ساله شدن همین سال. در همین سن سال مادر بزرگی 3 پسر شدن، یعنی 3 دختر شد. بسیار من خوشبخت کردی با آمدن هستم. با گریه نکنی که باید میره وای میره. من کوزه جمع میکنم یک عمر. من کلیک کوزه دارم. بعد من گفتم که برای چی کوزه جمع میکنی؟ گفتم که اولین پیکره آدم از کوزه ساختن، از خاک، از لور. بعد کتابای بهترین چوب میکردم، جمع میکردم. حاضر ذاتم دیگر شد از برابر سن سال. حاضر кофе میخورم و شلیک. Для меня Гулрухсор. Что это такое? Это солнце, это радуга, это журчание родника. Это, в конце концов, гром и молния, когда нужно. Землетрясение. Для меня что такое Гулрухсор? Самый преданный друг. Мы с ней дружим 16 лет. Не пугай И народ. вот представьте, сколько лет мы с ней дружим. И во все времена, какие бы ни были, что советские, что сегодня, что когда, мы всегда были преданы друг друга, любили друг друга. И я ей говорила, я за тебя жизнь отдам. Но то, чтобы ты была. Почему? Потому что она великий патриот. Надо это понять умом своим. О злопыхатели, о те, которые вы недостойны одной ее строчки. Прекратите говорить. Разве солнце можно закрыть подолом? Ну, один раз задумайтесь, пожалуйста, что такое Гулрухсор. Ведь сейчас она прочитала стихи из стекло. Барбатан из-за дождя, дождя. Это же великий пропагандист, идеолог, патриот. Вот это надо ценить. Она же фактически проводила такую работу, и в одном своем выступлении президент сказал, чтобы Навруз был еще более на высоком уровне проводился. Она всегда и всюду, где бы ни была, проводит политику, чтобы мы были грамотными. Мы были именно достойным народом таджиков. Ее почитают во всем мире. Я видела по телевидению, когда она выступала в Иране, когда шла она к трибуне, все мужчины и вообще весь зал встал. Давайте мы тоже один раз встанем и похлопаем Гулрухсор. Гулрухсор! Гулрухсор! И сегодня это исторический день культурной жизни Таджикистана. هرگاه بر روی پشته ها بادام گلبیزی کند، بادی بهاران جای تو با زلف من بازی کند، یادی تو همچون دانه از مرز دل سر میکشد، چون ترنه آسیل دور دل سوی تو پر میکشد. ای چشم تر، ای چشم تر، ای درد سر جون و جگر، چون بگذرم از بحر تو ای بحر بار، ای بحر بار. با ابر گفتم گریه کرد افسانه چشم تر، با رعد گفتم قهر کرد از قسمت بازیگران. عرض جدایی تو را با کوه گفتم پس شد، لطف هوایی تو را با رود گفتم مست شد. ای چشم تر، ای درد سر جون و جگر، جون و جگر، چون بگذرم از بحر تو ای بحر بار، ای بحر بار. معلمه های من مریض بونینا گریم میویم، من گریم چک نیستم. انا ایوانووا اینا در کمسمولوگود من مزار دارن، در گور دارن همونجا. همونا من از آوردن وسیله ملایش زخوات کتیب یکمی حزب کمونیست. گفتن که یک دخترچه است، مادرش سری فرزند رفته است که چیز تعداد دارد، تنها است. من آوردم 500 بچه بود. سفیر کبیری روسیه حضور دارم.
من میخواستم که جناب سفیر که عالی گپ بزنن و فارسی و در ایران کار کردم. دوست دیگرم میخیل اینجا هستن، اینا هم صحبت میکنن، نازنین ما معاونشون در اینجا دیگرم. همه من میخواستم که با افتخارشون کف زنیم با زبان خودمون دوستان عزیز، مهمانان گرامی، برای خود من و دوستان از سفارت روسیه افتخار بزرگ است در این محفل اشتراک بکنیم. از دعوت از استاد گل رخسار تشکر میکنیم. از محترمای عمل خانومم احترام و عشق ماست. عشق ما. احساسات من نسبت به گل رخسار این قدمیک است و من شپارگالکا ندارم، چون با اجازه شما چند حرف به زبان روسی هم میگم. Для таджикского и для русского народа Гуль Рухсор это большое счастье. Вы знаете, есть несчастные народы, у которых нету воплощенного, живого морального ориентира. У русского народа много таких ориентиров, в том числе те имена поэтов, которые сегодня произнесла Гуль Рухсор. Каждый из них может считаться духовным стандартом для русского народа. У таджикского народа с его величайшей всемирной исторической культурой тоже много моральных, духовных стандартов, ориентиров. Не буду называть имена великих поэтов, которые жили столетия назад. Но сегодня есть Гуль Рухсор. Это счастье для народа Таджикистана, что есть такой человек, который определяет морально-нравственный стандарт. И поэтому я могу сказать, что будущее таджикского народа гарантировано, пока у него есть такие поэты, как Гуль Рухсор. Особое счастье для меня то, что ее судьба непосредственно связана с Россией, то, что у нее до сих пор огромное количество друзей, поклонников в нашей стране. Некоторые из них постоянно передают ей приветы через меня, что я с удовольствием делаю. Поэтому, честно говоря, если бы вот кавказские какие-то, как во мне корни тоже, если бы рог был с вином, я бы сейчас рог с вином поднял за здоровье дорогой Гуль Рухсор. چونکه جوانترین عضوی صدارت اتحاد نویسنده‌های سیستر بودم. دوستای من می اومدن покойная Швецова, какая она была вообще зампред Лужкова, приезжали ко мне. Ми اومدن و میگفتم یک سال گذشته است، یک تا موسیقی همونجا شده است، این دو نفر شده است و من یک سال شد نه بچه‌م دیدم، نه شوهرم دیدم، نه خانم دیدم. یک سال گذشته است و من یک شعر نوشتم با نام круговращение на русском языке. И это стихотворение я посвятила моей белорусской подруге, знаменитой нашей журналистке Юферовой, Едвиге. Опять зима, опять зимою на гриве дикого коня. Опять пурга, опять дрейфую по океану бытия. Опять луна висит, как дыня на голой ветке тишины. Звезда слепая, моргает сонно с черных дыр священит. Опять война, опять воюю сама собой, убив себя. По мне тайком никто не плачет. Опять на кладбище весна. Перед нами сидит легенда. Таджикская, азербайджанская дочка. Наша великая Амал Ханум Беджиева, поэт, писатель. Дай мне тебя хвалить, я уже тебя хвалила, я когда критикую. Она говорит, вдруг, поверь я. Сидит она, это моя радость, это моя боль.
это мое горе. Вы все знаете, о чем я. Я написала одно стихотворение, вы все знаете, по интернету это стихотворение идет, называется «Одинокая женщина». Я в конце говорю, что «Сибайни би худону би худоян, зани танха худа ра дост дорад». Вот столько лет она, любя Бога, живет с нами, шутит, улыбается, и смотришь на нее, хочется жить. Амаль, докажи, что ты это умеешь, что заставляешь меня жить. Дело в том, что действительно это стихотворение было написано Гулухсон лет 10 тому назад. Мастана Иргашева, тоже народная артистка, увидела это стихотворение и написала музыку. В течение 10 лет без конца кто-то выставляет в Фейсбуке эту песню. Все время я смотрю, занято оно. И недавно смотрю, занято оно, и кто-то, в общем, на русский перевел «Одинокая женщина». И я читаю комментарий какого-то таджика, я имя не запомнила. Он пишет, что Амальхану, одинокая женщина, да мы все таджики с ней. Она наша азербайджанская таджичка. Или же таджикская азербайджанка. Мне было очень приятно это читать. Спасибо. Спасибо, Амаль. Вот этот наш вечер, همین محفل ما با تشبث ایشان نه تنها من اینجا من گپ این کسا نگفتن نمیتونم گپ این کسا هیچ کس نمیگرداند در تاجیکستان برای ما بسیار عزیز است همین محفلم امال خانم برای ما تشویق کرد شاعر جوان نویسنده جوان برای چشمای جوانش برای خاطر جوانش ما همچون مصحح کاراکتر انتخاب کردیم سیدا شرفی من میخواستم که بینید یک بار سیدا خطا نکردیم در این تو سیدا مرحمت من شما خوشبخت‌ترین انسان‌های که امروز در صحبت نابغه ادبیات جهانی حضور داریم. میخوام براتون یک چند دو بیتی و رباعی‌های استاد قرائت کنم. بگو خورشید را با مه ندیدی؟ شکوه کوه را در که ندیدی؟ تو که دیر آمدی تا من پیاده جوانی مرا در راه ندیدی؟ دل در قدمت دوباره افتاد و شکست از خون دلم شراره افتاد و شکست آن شب که ز هجر تو فغان میکردم از چشم فلک ستاره افتاد و شکست از پستی دار آرزو آر کنی بزم طربی دولت دیدار کنی عالم پر آدم است انسان دیده تو دان خدا مرا خبردار کنی باز هم یک غزل دیگر که در پریدلفینا نوشتم بیگانه بیگانگی بیگانه بیگانگی اینجا دوستای عادی به من نشستن در شکل غزل ممکن در گوش کمش خیلی میرسد مثلا گی بیگانه بیگانگی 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 اما حولت حول من خودش همه غزل تولید کرد من اینه کم میخونم من این غزل رو بیام که دوست نمیدارم نمیشه رفتم از یادها بیگانه بیگانگی بستم بر روی مشتاقان در جانانگی قدرت پرواز حسرت پرواز دارم قدرت پرواز میکشم باری پر و بال چو مرغ خانگی آسمان دل زور عاقل را به جاهل داده است چاره بیچارگی زن بود مردانگی دشمنی مرد و سزاوار خدا بر من نداد دشمن خود گشتم از علتی فرزانگی هر کی را سنگ به جنگ افتد مرا گیرد بشد زنده بادا پیکری آبا در ویرانگی عشق الهام الهی بود خارش کرده در تلاش مسند دیوان در دیوانگی رفتم از یادها
بیگانه بیگانه. این محفل نشان میدهد که حالی از یادخانه رفتیم و از یاد میگویند که شعر بیقدر شده است، بیقیمت شده است. برعکس حاضر خواننده های ما برعکس انتخاب بسیار زیاد دارند، میتونن چیزی بهترین انتخاب کنند. شعر هیچ وقتی بازار نبود. من وقتی که شعر میخوانم میخوام که چشم خواننده من ببینم که چی میبینم در اون چشم، قبول دارد ما یا نه، دردش یافت یا نه. من امروز میبینم که شعر همون شعر دوران استاد قناعت و بازار صابر و لایق شرلی و دیگر استادا است. برای همین افتخار میکنم در مسئله وطنداری و وطن پروری وحد مادر یا برابر مادر ما باید وطن نگذاریم. هر چقدر سرود، هر چقدر ترانه، هر چقدر سخنه با وطن نسبت ندهیم. این یک مقدسات است. И когда вы писали стихи о любви, то каждая здесь сидящая женщина, она думает, что эти стихи только о ней. Она думает, что это мысли, только ее мысли. И я, с вашего позволения, прочитаю один из лучших стихов «Ради тебя». Ради тебя я в этот мир пришла. Ради тебя, чтобы быть с тобой рядом. Чтобы излечить твои недуги взглядом, спасти тебя и уберечь от зла. И в горький час твоей быть отрадой. Ради тебя я в этот мир пришла. Ради тебя я в этот мир пришла. Меня окликнул ты, я появилась. Благодарю за все, что мне открылось, за свет, за боль, которым я жила, за ту любовь, внезапную, как милость. Ради тебя я в этот мир пришла. И до меня рекла тека. Гора вздымалась голубой немой, и смерть, как прежде, спорила с любовью. Жизнь возгоралась, словно от огня. Все, что на свет я принесла с собою, все это было до меня. Ради тебя я в этот мир пришла. Но если вдруг тебе я в тягость стану, и все вокруг обиды, как туманом, затянется, и догорит дотла костер, гулявший в сердце неустанно, уйду с пути, твоя тропа светла. Уйду, я несогбенна, я горда, с печальными, с прощальными глазами, я не отягощу тебя слезами. Вслед за мной уйдет моя беда, любовь моя уйдет, куда, не знаю. Но сердцем ощущаю холода, ты луч, перед которым тает мгла. Если жизнь ради тебя дана мне, отдам ее всю, от звезды до камня. این هم شعری است که شما میدونید. من برای تو به دنیا آمدم تا به روز سخت غمسازت شوم، لحظه تنهایی غمخوارت شوم، نیمی وقت خویش را بخشم به تو، در دم تنهایی غمخوارت شوم. من برای تو به دنیا آمدم. نزل و نظر سفیر ما در مصر بودم، یکی از دوستای من، یکی از فرزندای بسیار با وفا، دانشمند زبان عربی که همه جا حضور دارن. من میخواستم چند صحبت با ایشان. شناسایی من با استاد بزرگسال سالهای تقریبا میانه 80 تلخکف میکنه از آورم 1984 85 صورت سری است. البته من این کسا بیشتر میشناختم، این کسا را نمیشناختم، لیکن سفری داشتن به دولت‌های عرب، شاید به مراکش یا تونس، الجزایر جان تاسای غربی دولت‌های عرب بود، ولی غربی افریقا، شمال غربی افریقا، و این کس بود که شعرهای خودشون رو میبردن به اونجا قضیه به زبان عربی. یکی دوستانشون در مسکو در اتفاق اسلامی شوروی تفسیر کردن که در خودشون هست ترجمان و اوتی ترجمه کنن و برای یافتن که من رفته سازم چند شعرشون آوردن. از آن دیده داستانی سپر و اینترگنگ رشتگی من 10 روز وقت داریم. من یک 6 تا شعرشون رو ترجمه کردم، شعر و سپر رو هم ترجمه کردم و فکر می‌کنم که بهترین ترجمه من از این کس
همون سپر بود. آن شعری که به اندرا گاندی بخشیده هستند. تقریبا بعد چند وقتی از هلاکت اندرا گاندی این دوستا را استاد بزرگسال نوشتگی بودند و به من خیلی هم معقول شد و آن را خیلی هم خوب ترجمه کردم و شاید به همون الجزایر چوب هم شده باشد. چوب نشده باشد اگر خیلی ما بیخبریم، لیکن در کویت چوب شد. در کویت چوب شد. من همین پارچه آخرین این داستان اصلا میخونم. بسیار داستان غم‌انگیز انقلابی هست. در آخرش میگن که و روح الشعب فی نظرتها اتسعت و نیلوفر طلعتها الفضل و النهى ما كان بالمقدور أمومتها لواحدة بل أنجبتها بحق الهند كلها. این آخری همین داستان است و شعرهای استاد در زبان در لهجه عرب در مطبوعات عرب خیلی زیاد چاپ شده. من شعر زیاد ترجمه کرده هستم، لیکن بیشتر شعرهایی که من ترجمه از استاد بزرگسال هستم. شعرهاشون در عراق، در مصر، در سوریه، در کویت، در یمن چاپ شده هستند. و روزهای نزدیک کتاب من چاپ میشد از زبان عربی در قاهره. آنجا موضوع به زبان عربی است، یک موضوع در اینجا موضوع مرزها می رود. من برای موضوع همین اشاره که بر روی یک دو بیتی استاد گرفتار گفته همونجا ماندم. میگه خواهم چو بهار دهر خرم گردد ماننده طفل خواب بیغم گردد چون خانه دل دلی همه چون خانه دل دری همه سرحدها دلی همه سرحدها به قلب همه کشاده محکم گردد. همین شعر این آرزوی استاد بود. وقتی که نمی‌شدن سرحدهای ما کشاده بدن. یعنی پیشگویی کردن که شاید ما وقتی میشد که به همین آرزو میرسیم که ما میخوایم که مرزهای ما از نو کشاده شوند و همین شعر رو گفته بودن. من وقتی در موضوع موضوعها صحبت کردم نوشتم که بعد مرزهای ما کشاده شدن آرزوی گلدستار اینجا عملی شد. من همین روای خونده نیستم به دو بیتی به زبان عربی میخونم اگر اجازت بدید. کوش بعربی چی میگه؟ یا لیت تکن الارض محط الآمال نلهو بربوعها مثال الأطفال یا لیت الحدود مثل أبواب القلب تفتح و تغلق بغیر الأقفال. این کتاب در سوره شوکت شفتیازی در این 5 شاعر تاجیک است. 5 شاعر هر یکش با حماسه خودش، با سبک خودش، با اسلوب خودش، با شعر خودش، با مهر خودش و همینجا من 5 شعر آوردم که یک کلمه هم بزرگسال هستن. من این کتاب به شما توصیه می‌کنم. سلامت باشید. از استراوشن قدیمای ما یک دختر نازنین داریم، رئیس اتحاد نویسنده‌های استراوشن، رعنا زایردوخت، رئیس بود بخش قصر آریانا در استراوشن، دختری فعال ببی نازنین، آنها از همونجا آمدن از استراوشن. تبریک. خیلی شادم که در این نمایش در این محفل شرکت دارم و با برابری شنیدن این محفل ما تصمیم گرفتیم که همون نبیره ها رو با پدر و مادرشان تقسیم کنیم و گوییم که ما همین 2 روز استراحت داریم. ما به بزم سخن و شعر و به دیدار زیبای استاد بزرگسال باید در این محفل شرکت کنیم. آمدیم کتابا ببینید دوستان، هر نفری که با محبت، با عشق، با توجه به این فرهنگ و تاریخ و تمدن ما دارد، حتما صورتی بزرگسال پیش نظر می آید. استاد بزرگسال سراینده صداقت به این محبت به این وطن، ترنمگری تاریخ و تمدن ما و یک احساس بزرگی وطنداری را که در تمام جهان یک مثلا
ورزشکار میرد یک مشت بزند یک کس میافتاند بعد اینا میگیرن بایرقش ببردانند دود بدود وطن معرفی کرد وطن چی کرد باور میگیری جلو بگفتی وکی نیم کیلو تلو اینجا میتیم لیکن زنهای تاجیکی که در درازای تاریخ قهرمانی ها نشان دادند مثل گردآفرین تابریز اما گل رخسار با سخن آنچنان تسخیر کرد دل مردم که به صورت اصلی دلی بزرگی دوستداری عاشق به وطن عاشق به ملت عاشق به زبان بودنشان به علما معرفی کردند اگر چند دیگه پرچم گردی ورزشگاه ندروانده باشند هم ما اصلا صورت عشق را از شعرهای عاشقانه استاد رخسار آغاز کرد و همیشه در جوانی نسبت به یکدیگر چی میکردیم مینوشتیم فرستادیم میسه ها در پشته ها مخمل شدن لاله ها در یاله ها مخمل شدن روزه در بر دخترانی آتشک در سری سرچشمه ها معطر شدن در بهار عشق امید و هوس تو چرا از من گریزان عشق من آبرویم صدقه نام تو باد آب چشمم را مریزان عشق من سلامت باشه زنده باشه تشکر ما با محفل های 25,000 عدد که میدونید در استادیوم فرون یاد داره مهرگان گذروندیم ما با 5,000 عدد کردیم اما من به خلاصه اومدم که شعر چنان که میگم کامل نباید باشد باید که شاعر چشم خواننده را تکرارم شود ببیند باید خواننده اصیل زیاد نمیشود در تاریخ ادبیات جهان 1% آدم شعر میخواند برای چی اولین شده شعرها را در همه زد و خوردها میخوانند بین بردارم سخنشان بسیار پرتاثیر است سخنشان مثل سنگ است همه کتابای بزرگ دنیا با شعر نوشته شدن اما من در همین طول عمرم به خلاصه آمدم که هر محفل دیدم اتفاق چرا تحتیت لغوتی میتونستیم در همه در این خونه و در این محفلی که ما زندگی میکنیم همه چیز وجود است من خواستم که شما را بینم هر کدومتون نمیشناختم در اون حال من دیگران نمیشناختم برای آدمی که نمیشناسی دوستش نمیداری عاشقش نیستی من چه شعر بخونم Мы с Хафизом Сайфулаевым, тоже член Союза писателей Таджикистана, случайно попали на это такое теплое искреннее мероприятие. И хочу сказать, что мы из Худжанда, но наше детство, мое детство, молодость прошла вот это в Душанбе. Я с вашими стихами, кстати, влюблялась, страдала, плакала даже. И дальше будете плакать. Ради тебя. Недавно девушка читала стихотворение «Ради тебя я в этот мир пришла». Я совершенно неожиданно для себя наизусть его помню, оказывается. Я с ней вместе параллельно читала и сама была удивлена, что я его до сих пор помню наизусть. Перевод, да, вы читали? Да, хотя у меня тоже 3 внуков уже. Не 12, но есть к чему еще стремиться. Мы с Хафизом имели смелость, наглость перевести ваше одно из известных... Вы Нилюфар? Да. Ну, слава Богу. Наконец-то я вас видела. Да? Стихотворение «Модаль Мила». Я хочу вот на ваш суд его представить. Волнуюсь. Еще одна к концу подходит ночь. Рассвет заплакал, проводив луну. Любимый мой ушел, и я томима, закована у одиночества в плену. Престол упреков мне воздвигли, упиваясь. Я ж хладной сиротливости венец, и желтый лист строки моей читая, вы познаете одиночество сердец. Я желтым скорбным пламенем свечи на ваших игрищах безудержных сгораю. Свечи той пламя ада угасаю. Строка моя там бездны черный дым. Вы, матерь нации, меня прозвали. Согласна, мать, но одиночество, увы. Еще несколько четверостишей. Мы просто на слух нам что понравилось, мы вот переводом занимаемся с таджикского на русский, мы перевели. Например, «Хайфи чамани джазир гашта, хайфи мани бету пиргашта». Как жаль заброшенный цветник, как жаль, что без тебя я сник. Или вот недавно молодой человек читал четверостишие. Скажи, когда ты шел неспешно до меня, ты не встречал луну в объятиях солнца? Седины гор не выдали меня, где молодость оплакиваю я. Или снега вокруг,
а хочется тепла. Ты пламень, но меня не согреваешь. Я женщина, вокруг война, война, и ты еще войной угрожаешь. Снега вокруг, так хочется тепла. Спасибо. Шмо, мама, мы совершенно случайно просто узнали сегодня про это мероприятие, поэтому мы не... Спасибо. آرایش شبینه نقاش برجسته ایران آقای امیر حسین ارائهش برای ما یک تابلو یک چی عکس هدیه کردن یک صورت هدیه کردن اصلا بی‌نظیر است اسکندرکول ما من اسکندرکول را ندیدم ایشان دیده است یک سال بالاش کار کرده است همین عکسشون برای ما هدیه کردن این بسیار قیمت است میدونم خودم سبزلیتی هم میدونیم جشتکی و سونیست این نقاشی ما یک تگمه کشیدن نمیتونم و من میخواستم که حقی کارشون تیم پول تیم اما ایشان نگرفتن رنجیدن که هیچ خیلی و دوست من صورتم فروشم و من فکر میکردم همین قدر سال که من قرضدار از آقای امیر حسین من چیکار کنم باز وقتی که همین کتاب خانه دریا برای چاپ آمده شد 350 غزل من گفتم که عکسی نقاشی آقای امیر حسین بلوش میمونه دیروز با من صحبت داشتن از مشهد بسیار میخواستم بیان نتونستم و همین رو ببینید اسکندرکول تاجیکستان نقاش آقای پرویش کتاب گلرخسار در عرفای جشن استقلال ما چاپ شدن همین کتاب رمزی است برای همین من میخواستم که با افتخار آقای پیرویش ما یک کف بزنیم تشکر کنیم طبیعت ما طبیعت معجزه کار است ممکن در ایران هم اسکندرکول باشد خب اسکندر میدونید به نام همون الکساندر مقدونی اما من تونستم که این هنر این انسان با واسطه کتاب به جاودانه برسانم ما ممکن نشویم اینکه این کتاب میماند برای همین با افتخار ایران عزیز و آقای امیر حسین و همه شما میخواهم بگم که ایجادیات درد است هنر درد است شعر درد است در آن جایی که درد است فرزند با درد تولد میشود با گریه به دنیا میاد تکرارم شما میگم که با گریه از دنیا میرود برای همین میگم که از راه دیده میکشم بار گناه دل جان کمر شکسته ایمان درد میکنه در بستر سیاه شب خوابم نمیبرد دندان عقل خسته ایمان درد میکنه دندان عقل خسته ایمان درد میکنه به افتخار چنین شخصیتی که من افتخار دوستی از اونا را از سالهای 1988 دارم و بسیار افتخار میکنم که امروز در پای سخن از اینا ششتیم و فیض ببریم مخصوصا در لحظاتی که در کشوری که زادگاه محض زبان فارسی لحظات مصلوب خود را میگذراند و حتی نوروز اون میراث بزرگ فرهنگی ما و طبیعت دوستی نامه طبیعت به دست داره و سرزمین زادگاه خود ترک کرده از او خاطر برای من بسیار اهمیت داره که بعد از زمان بسیار طولانی دوباره در پای سخن بامی بزرگ افتخار زبان فارسی و شعر ادب فارسی نشستیم. من به یاد دارم خودم به خاطر اینکه اینا نه تنها شاعر هستن بلکه امروز به حیث مادر ملت تاجیکستان شهرت دارند به خاطر از اینکه اینها نه تنها با شعر خود بلکه با افکار خود برای وحدت و سربلندی و یک پارچگی از این ملت کارهایی کرده که من خودم شاهد هستم در روزهای بسیار آشفته سالهای 1990 که در اینجا متاسفانه مردم هم دیگر را درک نمی کردن و به جان هم افتادن. و یاد دارم من در همون سخنرانی هایش بودم که اونا می گفتن که برادرها ما به اونم خلق کم هستیم
جنگ قدر با ما جنگ کردن، ما به بلندی ها و کوه ها فرار کردیم. ما جنگ را دوست نداریم، ما صلح میخواهیم. ما جای ما از زمین سبب در کوههای پامیر شد، باز دیگه کجا برویم؟ جنگ نکنیم. بیون ما خلق کم هستیم. همین سخنانش بسیار به یاد ما است که همه قسم نقش دادم و نه، اما لقب مادر ملت اینا واقعا مستحقش بودن. و من به یاد دارم بعد از اینکه باز دوباره با هم دیدیم، یک مجموعه شعرشان برای من هدیه کردن و در اون یک در مقدمه سیمی بهبهانی و سخنهای از مهدی اخوان ثالث بودن. من یک چند نکته را از اون با خود گرفتم، یادداشت کردم و میخواستم که برای شما او را باز هم بازگویی بکنم. و بعدی اخوان ثالث درباره گلرخسار به سیمین بهبهانی گفته بود که وقتا عکس خود را با گلرخسار به اون نشان میداد، میگفت این شاعر تاجیکستان است، یعنی که ایرانی است، یعنی که متعلق به همه ما است. و بعدا سیمین هم در موردشان گفتن که با گلرخسار چندین بار با هم در تهران ملاقات کردیم و در حلقه دوستان ایرانی جای ارزشمند دارد و مهربان و خوش زبان و او را همه شیفته او هستیم. اما در مورد شعرشان میگفتن که نه غزل است و نه قصیده است و نه مصمت است و آمیخته از همه اینها هستند. چیزی بسیار جالب است، چیزی که خود او آفریده و خاص خود از او است. بر شعر گلرخسار مهر خودش است و از همین سبب نمونه و سبک خودش است. این سبک در تاریخ ادبیات زبان فارسی در تاجیکستان باعث سبک گلرخسار باقی خواهد ماند. افتخار بر گلرخسار و شما افتخار میکنید. یک تشکر به شما. سلامت باشید. خب متاسفانه میدونم که وضع شمایه دیگه چی بگیم. مخصوصا شاعرها اگر گپشون نگن دلشون میکفد. شما هم همچون عالی همیشه در همه حالت ها همچون دیپلمات گپ خودتون میگید. من دنیا رو بسیار روشن میبینم. من آرزو دارم، امیدوارم که افغانستان همسایه ما، برادر ما، دوست ما، جان ما یک روزی چراغ خونش روشن میکنه و ما چراغ روشن کنیم بریم با شما از هلند میده، ما از اینجا میدیم. شب به پایان میرسد پشت در تنهایی، صبح گریان میدمد از خاور تنهایی. هر عزیز درد شیرین مرا بخشیده را، تلخی زهر است اندر ساغری تنهایی. هیچ جفتی رو نکردم تا از آز و نفاق، با سری تنها همسری تنهایی هم. رقص من جان کندن تنهاست بین انجمن، مادر ملت نیم، مادر تنهایی. Нас связывает многовековая культура, история, религия. Поэтому понимать-то я понимаю кое-что. У нас есть очень много общих слов. Но, к сожалению, не могу говорить. Вы сказали очень много известных азербайджанских имен. Конечно, я рад. Я рад, что нас связывают такие личности, которые Наби Хазари, Ниджар Ханум, Расулгуза, Анар, Аджи. Да, Нигар. Я сказал, что у нас многовековая история связывает, но далеко идти не надо. Амар Ханум у нас перед глазами. Посол мира, она не посол мира, а посол народа. Скажем так, Азербайджана здесь, азербайджанского народа. Она тоже очень много сделала. Гульсор Ханым, я, к сожалению, скажем так, не очень знаком с вашим творчеством, но я познакомился с вашим творчеством здесь. И, конечно, вы сказали, что как бы перевод не тот, но иногда, я не имею, конечно, вас в виду, иногда, смотря кто переводит, как переводит. Ну,
Жанифер Ханым очень мне понравился ее перевод. Честно скажу. Потому что я через нее понял ваши стихи. А так, я был далек от этого. Еще раз поздравляю вас. Спасибо. Удачи вам. Спасибо. И чтобы ваши книги, ваши стихи читали и здесь, и чтобы были переводы, чтобы читали нас в Азербайджане. Удачи вам. Спасибо. Спасибо. Какая прелесть, да? Не буду, это на горе, один самаркандион, кило до дура. Гульрухсор Омаду Олам Дигаш. Это известная песня моего отца, но я перефразировал сейчас. Хамихай Хамавах номи шумо. Номи шумо китодикон в Мирбадра. Хамихай Балам. Ну, кстати, саму Кульсимас Шахиди тоже теперь мир узнает. А ее произведения, рассказы. Продолжайте. Нам куда? Конечно, удачи. دوست عزیز من پارخان خیلی خوب گفتم از اون روزی که من با گروسار شدم دنیای منم دیگر شد همین گروسار برای من یک نویگری زندگی من ایجاده که من یک نویگری در وقتی در عالم کتاب و آرایش کتاب من دور بودم برای همین گروسار سبب شد که من آرایش کتاب چندی کتاب های آرایش دادم کتاب های گروسار هم چنین دیگر نویسنده ها همچنین از نویسنده چنگیز احمدپور بسیار وقتی اینجا نوبت به وقت شما نمیگیرم لیکن عالم من همه آدم ایجادکار گروسار تمام تغییر داد. هزار تشکر و تو گروسار بسیار منظور Опять свои формы. А Давид никогда никого не целует так. Не видел, да? Я думаю, что батьки хоре, я не убираю, я не убираю. Но она не пришла, потому что она знала, что у меня поцелует. история محافل زیبا گرم و خوب گذشت گروسار عزیز ما در سطح همون مردای بسیار تهمتن اگر شعرش کنیم شعرش شعری در بسیار حالت همون مبارزه و کف درخت شده من در سطح همیشه جوان مردمی حساب میکنم ضعیف نالی و خیلی چیزا خوش ندارد همیشه همون خیلی است اگر یک گیردار شود میبینید که در بین همون است کی حق است کی ناحق است گفتن میگه نه ترسم مردم ها برای همین من چی بگم این مرد خدا همیشه مدد دارد با شادی و نشاط هر نفس یارد دیگر از اینجا چیزی Gustam kao nikada ne celuje, ne znaju. دوستای من هستن که با جانم برابرن. عبدالرحمن مهاجر کتاب من نمیدونم همچه باشد. عبدالرحمن تو خوب تو چکن میشه؟ به تو با سر نمیشه دیگر مامانا. عبدالرحمن عبدالمنان که بیچاره وقتی که اومدم اونیورسیته تیاریسته من 15 ساله 15 ساله 16 ساله از همون وقت من طاقت نمی‌داد تا همین البته بیچاره سخن با عبدالرحمن عزیز که الان سزاوار جایزه با نام استاد رودکی شدن. سلام علیکم. محرر کتاب ما 60 چند سال نه ترسون ملته 62 سال 62 سال با همین 62 سال با هم من اگه اعضای من تصور کنید ولی 62 سال در خوابگاه و در درس و در جای کار و هر جا بودیم با هم بودیم هستیم یکم بار جنگ نکردیم لیکن همیشه جنگ خلاص کن بودیم جورابک رحمتی جورابک نظری و هم برادر ما هم کرسی ما هم سبک ما بود بازم تلفن میکرد که
даргай баш апа мегуфтем моира мо хуртар ин апа мегуфтем ва телефон мекал мегуфт апа хабар кардим мешине мегонҷода ҷода мешине барвақтар биё ки таном намо мана хатё ҷанг мекунам мехӯрам Мегуфт аст ки зудтар ягон хӯрам ки меяд ҷанг мекунам. Так, награда это. шеъри гурухсор шояд ман аз ҳамаи дигар шоиро дар бораи шеъри гурухсор зиёдтар навишта бошам. ҳатто ба хотири 3 мақолаи ман дар бораи гурухсор як китобам 2 сол дар нашриёт хоб кард, чоп накардам. Як хоними дигар корманди нашриёт мегуфтааст ки барои чи дар бораи як гурухсор 3 мақола дар ин китоб. Ду тақриз буд ва ду китобаш як мақола. баъд манам гирифтаму гуфтам майла ишислоҳ мекунем, ман дуташа мегирам гуфтам. баъд 3 мақоларо зери як сарлавҳа ягу ду се кардам. Ман гуфтам як мақола аст дар бораи гурухсор. ҳамаҷо чоп шуд. шоире ки гапи худашо дорад, гапи гуфтанӣ дорад ва гапи худаш аст, фикри худашро дорад, андешаи худашро дорад, сабки худашро сохт, офарид, сабку услуби худашро офарид. ҳаминҷа аз дӯстони эронӣ касе гуфт ки услуби сабки гурухсор на сабки масалан гузаштаҳо аст, на имрӯзи воқеан ҳамин аст. гурухсор аз масалан чанд шаклҳои шеър, жанрҳои шеър як жанр месозад ва шеъри гурухсор зодаи туғёни эҳсосоту андешаву ҳамин раду барке ки гуфтанд ҳамихелам ҳаст ва якзай нест ки масалан ба шумо фақат шодӣ хурсандӣ бахшад. баъзан мезанад, қамчин мезанад хонандаро, баъзан навозиш мекунад, баъзан ҳидоят мекунад ва ҳамеша биррас аст. ин хусусияти бисёр муҳими шеъри гурухсор аст. зинда бошад, худо қувват диҳад ва барои мо барои мардум хизмат кунад. ببینیم من چه بایگری دارم، چه گنج‌ها دارم، سبزلی، عبدالحمید، عبدالرحمن. انا کن حاضر باز جوان‌ها هستن که در گرد ما هستن، جوان‌ها به آخر باید در گرد ما باشن، در گرد دیگران نه. من می‌خواستم که با بزرگمهر حکیم سخنتیم، یکی از همون تمناهایی که من دارم در شعر و در ادبیات، همین جوان نازنین روی آب می‌بارد، هم فهمیش عالمی دارد، هم شاعری دارد، هم انصاف دارد، هم سواد. بزرگمهر حکیم. اصلا در ادبیات باید بگم استاد عزیز که دو شاعر دوست داشته دارم. یکی استاد غفار میرزا است، دیگری استاد گلرخسار. از استادان دیگر عذر میخواهم. ادبیات ما در آینده برابر اونها شاعر پیدا میکنه. ملت به حد اونها شاعر میآورد. اما چرا این دو نفر برای من عزیزند؟ چون که دیگر کی میگوید، ما از زبان کی میشنویم لهجه کوهستانی‌مون که کوزه در بر دختران آتشک در سر سرچشمه ها معطل شدن. دیگر در دوشنبه هیچ کس معطل نمیگوید. نمیدونم که چیزی دیگر میگن. برای همین این دو استاد بزرگ ما، شعر این دو استاد بزرگ ما قاموس زبانی بسیار بزرگ تاجیکی در همین تاجیکستان هست. برای همین نشانه من بسیار میخوانم، خصوصا این چند سال آخره که هر شب من یک سر و کار با اشعار معلمه دارم، خودشان آگاهی دارن بعضی وظیفه ها و بعضی مسئولیت ها، نمیتونم از میان شعرشون چیزی امروز جدا کنم، نشده چی جدا کرده، چون که هر کدام اینها چیزی هستن، هر کدام اون ارزش دارن. و در اینجا جناب آذربایجانی ما گفتن که
از شعر معلم آقایی ندارم. خوشبختانه در آذربایجان شعر معلم بسیار چاپ شده است. با من نزدیکی 1% از اون چاپ شده رو پیدا کردیم. چقدر ترجمه های خوب بودن که تا من که آذربایجانی رو نمیدونم اون شعرها را بدون لغت فهمیدم که کدام شعرها. یک خصوصیت دیگری معلمه رو میگم وابسته به یخچ. ما این سال اونجا سفر داشتیم. معلمه هر باره که از دوستشون برنجن، از دوستان سابقشون یا از نمیدونم کیها یک جمله دارن، یک جمله بسیار عجیب دارن. میگن من فلانی را یخچ برده بودم. یعنی یخچ برای معلمه مثل کعبه، مثل معبد، مثل قلعه مقدس است. یعنی هر نفری را که از اطرافیانش به یخچ بردن، اجازت دادن برای یخچ بردن، اون نزدیکترین انسان ها شده است. و اگر که از اونها میرنجن همین گونه جمله دارن، حتما صدها باشدن که من فلانی را به یخچ برده بودم. یعنی نهایت ناسپاسی اون نفر ابراز میدونن. و اگر اجازت باشه در اون شعر یخچ رو بخونم. ما چند 2 سال پیش به نورآباد سفر داشتیم. از اون طرف وقت نشد که به یخ بیاییم و از راه وقتی که میگذاشتیم یخچه نگاه کرده بود. تا دوشنبه اومدن یک شعر گفتم: از دور درود عاشقانه ای یخچ به تو همی فرستم. از دور درود عاشقانه ای یخچ به تو همی فرستم. افسوس نمیدهد اجازت فرصت که به پای تو بایستم. بخشا به پات میزند دل، بخشا به پات میزند دل، چون من به امید دیدن تو. سخت است ولی چه شوق دارد رفتن به خیال دیدن تو. آینه بخش در نگاهم شور و شعف شناس دارد. آهنگ روان سمای عرفان از سبک گل اقتباس دارد. ای یخچ گلی که پروریدی تا هست جهان خزان نگردد. هر گل که ز دامن تو روید حیف است که جاودان نگردد. با رنگ نو تراوت نو تا چون گل تو به عالم آید. مستوره دیگر است لازم یخچ دیگری چطور بباید. هرچند به شب نشینی گل بلبل به هزار نغمه خواند. در صبح تبسم گل تو خاموش شود ز حرف ماند. یک روز به پایه کوه تو تاجیک نیم اگر نیستم. از دور درود عاشقانه ای یخچ به تو همی فرستم. یک روز به دیدن تو آیم از عشق و فرصت موافق. افشاندن دست و پنجه هایم ارغشت کبوتران عاشق. اما خوشبختیم که یخچ استاد زیارت کردیم و هر روز وقتی که استاد رو میبینیم یک بار دیگر غایبانه یخچ زیارت میکنیم. Еще в 5-6 классе на даче Союза писателей это тот возраст, когда мальчики становятся, просыпаются как мужи. На берегу бассейна я увидел потрясающей красоты женщину, просто потрясающей. И она ходила, да, и она ходила и читала стихи, и я, маленький разбойник, тогда более стал задумчив, и я влюбился в мою опашку, в Люксор Софию тогда. И, наверное, тогда были затронуты те зерна, которые вот выросли в то, что я сегодня, да, я член Союза писателей, да, это моя 4-я книга. И самое, я считаю, великое дело, это то, что я закончил литературный институт имени Горького в Москве. Вот, и я благодарен и России за это, и тому, что Люксор когда-то меня вот разбудило во мне творческие начала. И должен сказать, что эта книга выдвинута сейчас на русскую премию. Это для писателей, да, это для писателей, живущих вне России. И из 600 авторов из 60 стран я попал в длинный список, 25 человек, которые пока выбрали.
Ну, в октябре, потом в декабре будет уже короткий список и лауреаты, но одно то, что я попал, я таджик, разбуженный Рухсор, сегодня в этих 25, кто был выбран в длинный список, для меня это огромная радость. И самое главное, я сегодня себя считаю связующим звеном между таджикской и русской культурой. Я считаю себя носителем русской культуры и человеком, имеющим фундамент таджикской культуры. То же самое Апаш. Еще раз говорю, что спасибо огромное вам, Люксор, за то, что я сегодня писатель. Будьте здоровы. Ой, Хафиз, надо переваривать эти ваши слова. Да, будьте Сколько у меня было, когда влюбился? Я в 5 классе учился. Я не знаю, я... 12 лет. 12? Нормально. بسیار خرسندم از بانو گلرخسار که این فرصت رو فراهم آوردن و هماهنگی هایی که آقای مهندس میری به عنوان سرپرست گروه ما انجام دادن. سپاسگزارم از آقای مهندس میری گرامی. جمعی که ما از ایران خدمت شما هستیم جمعی از نخبگان و اساتید دانشگاه هستند که در خدمت شما هستیم و من کمترین که به من این اعلام رو کردن که خدمت شما باشم شاهنامه پژوه هستم و در زمینه شاهنامه کار میکنم. فقط خیلی مختصر و کوتاه بگم که به اندازه‌ای که این روزها در ایران همه رویدادهای مربوط به شاهنامه در تاجیکستان مهمه، شاید در خود تاجیکستان هم مهم نباشه. وقتی که پیشوای ملت پرزیدنت اعلام میکنه که شاهنامه پیشکش میشه به همه خانواده‌های تاجیک، در ایران 8 میلیون بار دیده میشه و شاید بگم میلیون ها کامنت گذاشتن، پیام گذاشتن، آفرین گفتن، درود گفتن بر ایشان. وقتی که ایشون عنوان کردن که شاهنامه آزمون شاهنامه بگیرن و هر سال باید آزمون‌های شاهنامه برگزار بشه، باز هم با همین استقبال همراه شد. شعر بانو گلرخسار شعر شاهنامه سخن است، شاهنامه وطن است که همه شما شنیدید، من نمی‌خونم. در ورد زبان مرد و زن و کوچک و خرد و کوچک و کلان در ایران هست. همه این شعر رو میدونن و همه این شعرهای دیگر بانو گلرخسار رو، لایق شیرعلی بزرگ رو ایرانی ها این چند سال خیلی خوب میشناسن. زمین سخت کوهستان رو همه بارها موسیقیدان های ما، استاد مسلم ما در جمع ما استاد گودرزی هم این رو خوندن. زمین سخت کوهستان دل نرمم عطا کرده است، درشتم هر کی میخواند خطا اندر خطا کرده است. یکی گفتا تو ایرانی، دیگر گفتا تو تاجیکی، جدا از اصل خود میرد کسی ما را جدا کرده است. من همیشه به ایرانی‌ها توصیه میکنم تنها کشوری که میتونید برید و اونجا دلتون باغ باز بشه تاجیکستانه. از این خیابون از خیابان حافظ شیرازی بیاید بیرون میرید به خیابان سترگ رودکی، از خیابان رودکی بیاید بیرون میرید به باغ و بوستان کوروش بزرگ، از باغ و بوستان کوروش به باغ فردوسی میرید، از خیابان ابن سینا وارد کجا برید که رنگ این نامداری رو نبینید؟ کجا میتونه این گونه باشه؟ کجا میتونه این گونه زیبا و دلافروز باشه برای ما ایرانی ها؟ و ما این پیوستگی رو داریم، این پیوستگی بزرگ و این همتباری. تنها ما همزبان نیستیم، همتباریم، چو از نسل فریدونیم، هم ریشه از یک ریشه از یک خونیم، چو از خون سیاووشیم جاویدان هماغوشیم. درفش کاویان با ماست، فر آریان با ماست، عطای لطف یزدانی که با جمع و پریشانی تند با هم تپد با هم. دل تاجیک و ایرانی. عجب محفل نازنین شد. وقتی که آدم از ته دلش دوست می‌دارد، از ته دلش عشق می‌ورزد، از ته دلش دوستاش دعوت می‌کند به یک محفل، انم میشه. در این محفل یک دوست بسیار قدیمی از مسکو خبر می‌گرفتن، آقای میری بالا شاید ببینیم تو کجایی؟ زنده باشه آقای میری. آقای میری آوردن این دوستای ما رو همراه. من بس که از تاجیکستان و مهمان نوازی مردمش تعریف کردم. ما پارسال رفتیم سمرقند بخارا، بعد دوستان ما اونجا تاجیکای سمرقند بخارا رو دیدن، خیلی خوب پذیرایی کردن از ما و با هوش باش ما رو پذیرفتن. بعد من از تاجیکستان گفتم اگه برید مهمان نوازیشون از اینها سره و ما رفتیم و ماشاءالله اصلا نمیدونیم چی بگیم. زبانمون قاصر. ما دیشب روز جمعه یکی از دوستان ما رو
روز پنجشنبه تو خوجند دعوت کردیم، مجلس شاهانه چیده بود که همه انگشت به دهان موندن. بعد دیشب و دیروز تو مسجد بودیم، همونجا که دوستمون آیمان اصلا خودش نبود، با محمد بود، یه مجلسی چیده بود که اصلا آره اصلا بازم ای اصرار میکنم که بازم بیاد، باز ما برنامه داریم انشالله عید نوروز بیاد. بعد رفتن نزد خانمای ما خیلی برنامه خوب داشتن، واقعا همه خیلی خوششون اومد و ما امیدواریم که این رفت آمدا ادامه پیدا کنه. به نظر من باز فرهنگ باستانی مشترک رو همینجوری حفظ کنیم و گسترش بدیم. خیلی ممنونم، خیلی دنبال این بودیم که شما رو ببینید. خدا رو شکر دیدید، همه کسا دیدید، همه چیز خوردید، همه چیز تماشا کردید، باید نیاد آره همین گفتم در گوشم در میکروفون بود. خب دوستان عزیز، وقت شما رو دیگه نمیگیرم زیاد. خدا خوبی بهتری محفل از این بهتر نمی شود. این یک محفل دوستی بود، یک محفل عاشقانه بود، یک محفل عارفانه بود. هر کسی که میخواستیم از دوستا در اینجا شرکت داشتن. من میخوام از همه شما تشکر کنم و خصوصا از دوستا از این گروه 28 نفره که اینقدر ما را خوشبخت کردن و از این محبوش نازنین که از شیراز آمدن. مهناز شیراز مهناز مادرم محبوش هست. ما میخواستم بگم که هیچ نمیشود، امکان پیدا نمیشود که با این نه ایرانی هست. شیراز این قانون قاعده ایرانی دیگه از همون که من گفت شدم منتقل کرد. چه در سوال کنم؟ تمام کرده کنه؟ زنده ببخشید. من شما این نمیدونم، من یک دنیا یک عالم وقت برای خودم از چهار طرف همین هوا برای خودم وقت پیدا کردم. در خانه نشینید، در خانه بشینید میگم مولانا، مگردید به هر بگردید به هر سو، در خانه نشینید. من افاده هم که زندگی یک روز میگذرد و زود میرود و تمام میشود روید رفت نیست. من این طرفدار نیست. من طرفدار اون هستم که با آنهای بشینه که دوستشون میگن که آدمان نمیمرن برای که پروردگار آدم خودگناه آفریده است. اگر آدم مره پروردگار هم باید مره. پروردگار هیچ وقت نمیمره. این قوه است، قدرت است، قدرت است، نیرو است که آدم را زنده میدارد. من امروز یک دنیا نیرو گرفتم، چند حال ما خوب نبود. انا شما خوش اومدید آقای میری، همراه دوستان ولی باز صحبت میکنیم. جنوب سفیر، جنوب سفیر، همه مهمانایی که در این محفل بودن مهمان همه شما هم هستن. همه دوستان یک دنیا تشکر. اما خانم عزیز همه این با تشبس خودتون من گپی همه را نه میگم، ایته نه گفتن نتونست با خدا. امی وقتی که رانا دبره تو محسوس مقصود میزنه شد با هم میکروفون رانا بچکم یعنی که فرزند ملت دنیا است. اما شاعران فرزند ملت دنیا. یک دنیا تشکر. امروز که جشن استقلال ما همراه شما با هم گرفتیم. تاجیکستان در خریطه جهان نو است. این همه خراسان بزرگ است از مشهد. من میگم که شاهنامه وطن است از خلیج فارس تا بدخشان مستعمره بود. همین تاجیکستان از خراسان تا بدخشان است. یعنی که تاجیکستان با همه نویش با همه ناداریش ناداری کم داریم، دورمون نبرداشتیم. با همین مهمانا رو دوست می‌دارم. تاج سر نگاه می‌دارم، دسترخوان می‌آورد، اینکه فرزندش گشنه باشد اما مهمانش سیر می‌رود. این می‌دونید این یک همت است، این یک قدرت است، این یک عشق است، این یک غرور است. آقای عزیزی زنده باشه باید ما آورده. من گفتم شما چرا دیگرتون نمی‌کشین تاجیکو در همون جنگ؟ من گفتم که ما برای که کشته نشویم یا ما را نکشن در طبیعت ما نیست. تا قلعه پامیر رفتیم، خیلی کم موندیم، نکشویه دیگه بتونم. من میخواستم که بزرگترین قوه و قدرتی که آفریدگار برای شما عطا میکند عشق باشد. مردم ها نفس و حواس عشق فکر میکنند. یک سیر کفتن بچه میپرسن که صدقت میپرسد که از راهب که что такое Бог? میگه که любовь. Да. میگه а что такое любовь? میگه Бог. میپرسن که یک کودک خود میپرسد از مولا که عشق چی است؟
میگه خدا. میگه خدا کی است؟ میگه خدا عشق. تا همین واژه را ما و شما در همین سیاره نفهمیم، شاعرها ضرورت دارد که برای شما شعر بگن از عشق و شما هم ضرورت دارید که شاعرها را دوست دارید. تا واژه عشق معنی خودش پیدا نکند، ما و شما سیاره خراب نمیشه. زمین می جنبه، سیل می بیاد، نمیدونم برق میزند، لیکن ما نمیمریم. ما شعر کم نگیریم. در کدام زبانی نباشد اگر شعر کم نگیریم. شاعرها زبان بیافرند. من گفته بودم در لس آنجلس محفل شاهنامه خوانی، گفتم غم نخورید. یکی گریه میکرد که ما شما غم نخورید. هممون میمریم تو شاهنامه زنده است، ملت پر زنده است. یعنی که وقتی که ما زبان داریم، ما شاهنامه داریم، ما مثنوی داریم، ما هیچ وقت از ترس مردن روحی باید که خلاص باشیم و فکر نکنیم که ما میمریم. همین محفل یک چند لحظه اینه ما را به هم پیوند کرد. من شما را ایشون فراموش نمیکنم. شما چقدر زیبا، چقدر نازنین گپ زدی و چقدر نازنین گوش کردی. این جشن استقلال وطن من است. عذابی که ما کشیدیم، بهترین دوستمون گم کردیم، قربانی دادیم، اما ما امروز چراغ داریم. میدونی آدم‌ها برای چی میمیرن؟ برای بی هدفی، برای بی‌چراغی. ما چراغ داریم. چراغ ما دوستی است، چراغ ما شعر است، چراغ ما عشق است، چراغ ما محبت است. همتون زنده باشه، سلامت باشه. خلاصه محبت من، مهر من، خواهر من، اپای من، عمل. اگر هم خیلی عمل در هر مملکت در دهتایی باشد، اگر تمام جنگ در روی دنیا نیست باشد و همین خاطر میگم که ما بیاتی جشن استقلال جنبست کردیم، یک هفته جشن داشتیم، همین جشن میشه و برای شما و برای همه میگم که ندارم آرزوی عمر جاوید، وطن بگذار ماند جاوید. ندارم آرزوی عمر جاوید، وطن بگذار ماند جاویدانه. همه خواهم و تو بعد سر من وطن ماند نشان. در این محفل دوست بسیار قدیمای از مسکو خبر میگرفتن، آقای میری بالا شاید ببینیم تو کجایی. ما امیدواریم که این رفت آمدا ادامه پیدا کنه. به نظر من باز فرهنگ باستانی مشترک رو همینجوری حفظ کنیم و گسترش. خیلی ممنون. خیلی دنبال این بودیم که شما رو ببینیم. خدا خوبی بهتری محفل از این بهتر نمیشه. این یک محفل دوستی بود، یک محفل عاشقانه بود، یک محفل عارفانه بود. هر کسی که میخواستی هم از دوستا در اینجا شرکت داشتن. ما جشن استقلال جنبست کردیم، یک هفته جشن داشتیم، همین جشن میشه و برای شما و برای همه میگم که ندارم آرزوی عمر جاوید، وطن بگذار ماند جاوید. ندارم آرزوی عمر جاوید، وطن بگذار ماند جاویدانه. همه خواهم و تو بعد سر من وطن ماند نشان. Я хочу поблагодарить вас всех за то, что в ваше время пришли. چیست استقلال عزت داشتن، بر دیاری خود محبت داشتن. چیست استقلال عزت داشتن، بر دیاری خود محبت داشتن. در زمین شهرتی آزادگان، در زمین شهرتی آزادگان، دانه مهر و صداقت کاشتن، دانه مهر و صداقت کاشتن. هدیه‌ای از دان بهشتی ما وطن، شهر کتابی سرنوشتی ما وطن. تو در خون ما، در جان ماست، عشق تو در شهرگی ایمان ماست. آفتابی عشق آتشبار تو، جوهر
هدیه یزدان، هدیه یزدان بهشتی ما وطن وطن، شهر کتابی سرنوشتی ما وطن وطن. ساز عشقی جاویدان، دردی والا درد زیبایی وطن، درد شیرین درد ملت آفرین، درد درین درد احیایی وطن. هدیه یزدان بهشتی ما وطن وطن، شهر کتابی سرنوشتی ما وطن وطن. چیست استقلال عزت داشتن، بر دیار خود محبت داشتن. چیست استقلال عزت داشتن، بر دیار خود محبت داشتن. در زمین شهرتی آزادگان، در زمین شهرتی آزادگان، دانه مهر و صداقت کاشتن، دانه مهر و صداقت کاشتن. هدیه یزدان بهشتی ما وطن وطن، شهر کتابی سرنوشتی ما وطن وطن.